رسول الله الصلوة والسلام عليک يا حبيب الله الصلوة والسلام عليک يا نبي الله وعلي آلک واصحابک يا نور الله. اللهم صل علي سيدنا و مولانا محمد صاحب تاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والالم اسمه مڪتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطرا مطهرا منورا في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العليٰ نور الهديٰ غوث الوريٰ مصباح الظلم جميل الشأم شفيع الامم صاحب الجود والڪرم والله عاصمه وجبريل خادمه والبراق مرڪبه والمعراج سفره وسدرة المنتهيٰ مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصود والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين انيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالڪين مصباح المقربين موب الفقراء والغرباء والمساڪين سيد الثقلين نبي الحرمين امام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين ابي القاسم محمد ابن عبدالله آقا نور آقا نور من نور الله يا ايها المشتاقون بنور جماله بلغ العليٰ بڪماله ڪشف الدجيٰ بجماله حسنت جميع خصاله صلوا عليه واله واصحابه وسلموا تسليما. منهنجي مدائن جي منهنجي مدائن جي جڏهن ڪل پريان پيئي ڪڏهن ڪو ساقي نه ٿيا ڏوراپو ڏيئي ڀٽ جو گهوٽ لطيف چوي ساجن سڀيئي منهنجون ڍڪيون ڍول ڍلائيون. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب جل جلاله او منهنجا مولا جيڪا به هتي صلوات سڳوري پڙهي سي هن لک صلوات جو ثواب ذڪر جو ثواب قل شريفن جو ثواب درود و تاج جو ثواب پنجويهه جي اڄوڪي خير ۽ نياز جو ثواب بارگاھ رسالت ۾ تاجدار مدينه صلي الله عليه واٰله وسلم جي پاڪ ذات بابرڪات کي هديتاً تحفتاً پيش ڪيوسين. محبوب جي نوري طرحون ڏاڏو آدم ڏاڏي حوا کان وٺي امام زمانه مولا مهدي عليه السلام تائين ڪل نبين کي، نبين جي والدين ڪريمين کي، محبوب جي سچن اصحابن سڳورن کي، ڪربلا جي 72 مظلوم شهيدن کي، منهنجي امام سجاد مولا زين العابدين سرڪار کي، ڪائنات جي بهادر ۽ مظلوم بي بي اما زينب ۽ سائڻ زينب سان جيڪي پاڪ ڪربلا ۾ مستورات بيبيون گڏ هيون انهن کي پيش ڪيوسي. قلندر شهباز ڀٽائي سائين سچل سائين روضي ڌڻي بادشاهه کي پيش ڪيوسي. ڪائنات جي سڀني عاشقن کي، محبوب جي سڀني عاشقن کي، ولين کي، قطبن کي، شهيدن کي، ابدالن کي، اوتادن کي، مستن کي، مجذوبن کي، سالڪن کي، قلندرن کي، عجيب علي فوجي سائين کي، بابي محمد ڇٽل منگي سائين کي، محبت سائين جي بابا سائين کي ۽ جيڪي به هن دعا ۾ اسان شريڪ آهيون، اسان جا جيڪي به وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا، لڏي ويا آهن، انهن جي روحن کي صلوات جو ثواب پيش ڪيوسين. مولا سڀني کي پياري آقا جو پاڙو ۽ ڪچهري جنت الفردوس ۾ آقا جو پاڙو غلامي نصيب فرما. او مولا!